الحمد لله الذي خلق كل شيء بقدر وغفر الذنوب المستغفرين لا سيما بسحر. والصلاة والسلام على محمد الذي بإشارته انشق القمر وكان نبيا وبين الماء والطين أبو البشر. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. کس منے یا منپ، بس حقیقت ہیت ہندادے۔ کس منے یا منپ، بس حقیقت ہیت ہندادے۔ براہوئی قوم انا مڑداتا ہنکینس نی جہلوان۔ کنا عزت دارا ایلم آک، ایلو پنڈال ٹی تولوکا سنگت آک، بزم اتحاد طلبہ جہلوان نا کنڈان ہرا موضوع کنے اڈ تننگانے، او ارے مڑداتا ڈغار جہلوان ءِ۔ جہلوان دنیا نا امیر و ثقافت و میرات اسے۔ داٹی ادب، ثقافت، قدر، ایلو روایت آتا بھلو بھلو خزانہ ساڑی اریر۔ دانا مٹ آک شرف و شان نا روایت ءِ برجا تخسا بسنو۔ تاریخ وخت اس ہم کس ئنا تاریخی آ کاریم تے استان دتنے۔ تاریخ نا دا شان و عزت رہینگانے کہ او شرفدار آ قوم ئنا باوہ پیرئی آ فخر ئنا لائق آ کاریم تے جوان یات تخک۔ مزاحمت تخوک آ قوم آتے تینا تاریخ تون محبت مریک۔ جہلوان ءِ دا فخر دو ارے کہ دانا مٹ آک مدام بلوچستان نا قیادت ءِ کرسا بسنو۔ صوفی گری نا دنیا ٹی حضرت شاہ کمال جیلانی تینا روحانی طاقت تون مچا ریاست قلات نا بندغ آتا استاتا بادشاہی کرینے۔ اینو آن 150 سال مست داڑے امن نا داعی ایلو مہر و محبت نا مہرک برادر جوڑ مسر۔ او اسلام نا ڈیوائے روشن، اونا مچا کلوے اسلام نا تاریخ، ایمان و یقین نا پاک دامنی، اللہ تون تعلق نا ہیت آتیان پر ئس۔ او جہلوان سوگو و مزاحمت نا تاریخ اس تخک۔ بر صغیر ٹی انگریز آتا پارہ غان اسلام نا روشنا تاریخ ءِ ولدا ہڑسنگ نا کسر ٹی ڈنگر آک ودی مسر تو ہموڑے ریاست قلات ٹی ہم اسلام نا وجود خطرہ محسوس مس۔ کنا ایلم آک، جہلوان ٹی مزاحمت نا تاریخ بیرہ داخہ کہ عبرت ناک ارے، بلکہ است چس ہم ارے۔ دا تحریک نا کلان سوگو آ کردار کسر شون ایلو مہاڑو میر نور محمد مینگل عرف نورا مینگل ئس۔ میر نور محمد اسہ فرد ئسے نا پن اف، دا اسہ تحریک ئسے نا روح رواں ءِ۔ انگریز ہخس کہ میر نور محمد خان مینگل نا مزاحمتی تحریک ءِ ختم کننگ کن طاقت نا پاشی کریر، ہموخس شدت اٹ تینا رد عمل ءِ نشان ترسا ہنا۔ بلوچستان نا اولیکو بھلا جنگ آتا دے تیٹی نواب خان محمد نا شہیدی، نواب محمد خان نا شہیدی او سردار نور الدین مینگل، میر نور محمد مینگل استا سنگت آک انگریزی قبضہ، اوفتا منافقت او دا جاگہ نا بندغ آتون خلاف نا جہاد تحریک نا جہاد نا خلاف تحریک ءِ شروع کریر۔ پاکستان نا اولیکو علاقہ غاتے بہ مسلمان تیان زیادہ بشخ ہلکر۔ دانا بھلا وجہ دا ئس کہ تحریک ریشمی رومال جہلوان نا مسلمان تیٹی دا شعور و عزم و ہمت ءِ پیدا کریس۔ تو کنا ایلم آک، آخری ٹی ای براہوئی اس شعر اس خوانوٹ اور تینا موضوع ءِ سمیٹوٹ۔ ننا ہنکین ارا جاگہ ارے، ہمسایہ سراوان ءِ۔ ننا ہنکین ارا جاگہ ارے، ہمسایہ سراوان ءِ۔ اریٹ باسی اس ہرانا ای، کنا خلق جہلوان ءِ، وما علینا الا البلاغ۔